كما قديم تخللتي نايزي مدب نلوم عندي نايرترا فيلمتاتن دخمتاتهم من كل فيلمتات نايرترا دخمتاتن كنرغم فتنينا لو ما أنت مالتيو مساهم صنع عارون زمد قدميو كي ناتي قندي زعباي قدمي مسغاري حدا خلت نطبات كزرزر كفتني مالت كابو وصع مالتي كم لبوا مالتي ابز حلف اوان ابيلا تي في اندر تخاتاتلكم كوينكم منالبات بمما ود ممر سلومون سناين كمو خا ب ياسين عمر قجا كاب زتغبر انترفيو هذا قرب كيرز بلني نغرات سلاز نبر نعو علي لك بالكفتني تقدميتي تاز تحطت واحدتات فيلمتات هاجرنا غدلتاتو تحتيتهم بتخكلنتي ملسي اي ملسوان انت اي سلمتاي فيلمتات هاجرنا اندانقلقل زخزلو وي اتناتو كواليتيهم ولا تناتو كسات حسون سلمتاي غوديلو كملسو اي قالون سلازيا عباي نغر قيريلاتني بدحري غن تا قندي كيرز بلتن انتايا نتسوم زسرحو سراح وي زفريو فيلم ابي يوتيوب سلاز ورد حزب خابنت اتحاتيلو نسم عبي كسارا خسيرو مالتي او بزح غنزباو صمر كون يقول يوم معناته فيلم قليل غنزب يكون زحتك كل غيزه ولا بعين غنزب طراج يكون بعيني غيزه مالتي غيزه كملس زي كእል عبي النجر ابي هوتنا كنطنققلو زلنا بناي سبات غيزه كنلاغص يبنا كنصوت يبنا اخي قطرا نحرالنا اب قطران اب ساعتكم كيدادنا حجب زعبا قطرا كزارب لي ايكونكم غن غيزه معرخ اندي اغداس مخانو دحر قرب كنتم فوفتنينا غن زم سبات لعل ገንዘብ ጊዜኦም ስለዚ خسرو ክንጥንቀቅ ከላለና ናይ ሰባት ጊዜ ክንጻወት ክንከል ይብልና ምክንያቱ ጊዜ ሪፕሌስ ኮን አይከልኒ ጊዜ ክትካ አይከልኒ ጊዜ ሓንሳ ምስ ሓለፈ ታሪክ ወይኑ ዳይ ጻሐፍ ምብሪ ጊዜ ሓንሳ ተታሊፍ አይምለስኒ ገንዘብ ሓንሳ ተጥፊ ጽባሕ ትቆት ከለያ ጊዜ ግን አይትቃኒ ስለዚ ብጊዜ ናይ ሰባት አይንጻወት ኩሉ ጊዜ ክንጥንቀቅ ኣለና ስለዚ ናታ ቀንዲ ነጥቢ ክሰግር እዞም ሰባት ከምዚ زبالكم بزح جزء أتفهملو كم وجنزب أتفهملو كون خليهم نتسرح صرحوا خلو جن نتسرحهم كنت نقولوا زوجبهم من سنترين كهل سب كنت نقول لا كلني مهناتو لعل زخونة يكون نجار لعل زخونة كهل سب بدك زكاتل نسمي من نت نجار كسير عملو دخيم عملو زير عملو نسمي سلزق عقوب زوجبهم جيزي أنقول بوتهم سلدهم عقوب زوجبهم من سنترين سلزق كهل سب كل جاب من قبل ما خلزي توك أسكون يبلون تحت كون يبلون بس نجار زي أبدأ قرب كيرلاتني حزبي كمزي كبار كمزي حق زنا قال مله حزب تاعك حقزه انت ما فريم مجمرته هذا زعق بصراحه لي انا حزب غريب له نفسنا حتى كنا حتى هنكل لنا عقمهم غيرهم كونوا قليل اب كل جزء كن اب صراحه عقمي يزبح ነገር የለም كل سبع عقمي يسرح بزعبو بزح ذكر اخر يبلون ግን عقمها خسرح خلخه كتريو لكاتي زدخم كاي فاليو تي ناي حزب فاليو تيز خاز غبر كاي زدخم كاي زسرح كاي فاليو كتوادر كل لك اندحر كلتيو معر ميزانو اندحر زي كوينو قرب غدلتات كاترديخا بخاله تي ناي مجمرتا جيجا زكونه نت قدامي جيجا ريمكا كميجر كان ابكال منجد تسوق محساب وي مصار يدل مالتي كاله اب بزح زي ابي اوروبا سرح زلو بيرترا سرح زلو فيلمتاتنا اوروب كتانا وقفتني بحد حد سبات سلامتاي ريسبونسيبل زي وسدو نسلي يوتيوب لهم تراي يزصرو ايردانني هل خلي زحزوم نا يوتيوب تفلاتنا سبسكرايب ديم دليوم انتي بزح ايديا يبلين هبنا ايديا كن كابتز تعزبكو وي كابتز استوعالكو بزح ነገር እንደحرالو استخاتاتلكو ነገር تجيجات سلز الدجاجم سلز منجدي هذا منجدي كون سلز اللي هو وي زم سبات من البات حسابات ناي سبات سلام تايم دي كوبلو قالي لبزح فتينه تكست غيره وي مسج غيره لما فيسبوك وي كم زين ابنت ناي بعد ما يكون نابرانا يكون قال يوم مليسوم قال يوم هم عملت مليسوم لي which is
بتعمي شيم زخنة ملسي مليسوم لي بتعمي زحفر ملسي مليسوم لي أنا كم تعذابي ريتي هيبة زم سبعة يوم من البات إني صار راح فيلم أفلتو علوم يلاقي قمتني علوم نعمكم مسلم غلي زلهم كوينو قسم عام غلي يعني مثلا أنا أفلتو زلهم أي مسلم مخنياتو هذا مهر سب كل جزء إنما أنت يزار جنزب كابي كم درك بيفلتي نتيجة ويست نتيجة فوق الجزء بجنزب كتكوس لازم كل جزء هذا كاستمر لوز كجبر عيدلني زم سبعة كابز تعذبكم جن زدليهم زقدسهم ونحن نقدسهم كوينو أسمعني مخنياتو هذا سبريتو كهبك أقول له كل جزء أكسبت ديت أنت ديت قبل كات ريتو which is بخلق عنق عند حرنتي كايو كثير كاي الله مالتي كندي سويت حبوبهم وقت كسر تسبق خندي كتفعلك ስለዚህ ኣብ ዝኾነ ንኣብነት ሓንቲ ኣብነት ክህበኩም ሓደ ኢንቨስተር ወይ ሓደ ወፍሪ ክገብር ዝሓሰብ ሰብ ኣብቲ ከባቢ ዝነብር ህዝቢ መጀመርታት ድሌታቱ ወይ ትሕቶታቱ ይሓትት መኸይዱ ብዛዕባ ኣብ ኸይዱ ሪሰርች ይገብር ወይ ይሓትት ነቲ ህዝቢ እንታይ ከም ዘልዩ እንታይ እቲ ዲማንድ ናይቲ ህዝቢ ወይ ትሕቶታት ናይቲ ህዝቢ እንታይ እዩ ኢሉ ሓቲቱ ካብኡ እቲ ናይ ህዝቢ ድሌታት بخمي مجدي كمالو كم زلوا انت قبل كم زلوا انت يحسبوا مستهزبخه كندي تهزبي كندي ميتاو تهزبي انت يتكم ناز كل لازنيو بتصصي مصنعات غيرو شو نبتي وفري خيد مالتي وفرمس جبره تي زفريو برودكت ويزخونه مغبو نخل ولا زخونه تزفريو نتهزبي بتناتو عقل بتسو زليو اي زفر خفر خلو اقاطم خوينو جن حنت قدد ናይ ምግቢ እንተኮይኑ ንኣብነት ሓንቲ ቀዳድ ባኮ ፀባ ወይ ገለ እንድሕርኒ ሸኖ ቃል እንድሕረላታ ሓደ ካስተመር ንዓኽ ገዛ አይደለየን ምክንያቱ ወይ ናይ ዕለት ተሃሰስ ሞት ኤክስፓየር ዴት ከሰስ ብል ሞ ስለምታይ ሓሲሱ ኢልክ ሓትት መሰሉ እቲ በዓል ድኳን ከዓኒ ብትክክል ክምልሶ ኣለካ ናቱ መሰሊ እናቱ ዲቲ እጂ ኣብዚ ማእኸል ስለምታይ ሓቲትካኒ ኢሉ ካስተመር እቲ ሸያጢ ስለምታይ ሓቲትካኒ ክብሎ ኣይክእልን ነቲ ህዝቢ ማለት መሰሊ ክሓትት ህዝቢ ይገዝእ ዘሎ ገንዘብ ይዝበካ ዘሎ ገንዘብ ንሕርበካ ኣሎ ንሳውን ገንዘብ ያህድሊ ሃትሸጦ ዘለኻ ስለዚ ኣብዚ እቲ ህዝቢ ክትከስሮ ስለዘይ ይብልካ እንታይ ክትገብር ሃትምልሰሉ ለካ ስለዚ በከምዚ መንገዲ ንራእያ ኩሉ ግዜ ንዝኾነ ይኹን ነገር بقليل ነገር ኣይንራእያ ሓደ ሰብ ንርሓተካ ኣሎ በትክክል ክትምልሰሉ ለካ ክለት ኣለካ ይሃልውካ ጊዜ ኣለካ ይሃልውካ ብዘይገድስ ኣብታ ዝሓተትካ መዓልቲ መልሲ ክትምልሰሉ ክትክእል ኣለካ እንተዘይ ኮይኑ እስኻ ልዕሊ ዝኾነ ሰብ ክኢላ መሲልካ فلبهانة في خان سئلك ذربحن زي ربحن زربان نزخون سكتب نوري جي كان نتعرف من لخلاتنا تصبغ ملسي كان لما دعلنا جيزا كينو حالكم نابتن نزقل صلاة عسرت نتوثي كسجر تحسطاتنا فيلم تتهاجرنا انتهي مثل وي كمايو تبل تقدمي تحتو كساب الحجي كاب كنت شحن عسرت 14 ወይ 13 ዘሎ ዝተሰርሐ ፊልምታት ናይ ሃገርና ትሕዝቶታቱ ኣዝዩ ዝወረደ ትሕዝቶ እዩ ዘሎ ብጣዕሚ ንኣብነት ካብ 10 ምናልባት 2 ሚእታዊት ክኸውን ይኽእል ትሕዝቶ ብዙሕ ኣዝዩ ትሕዝቶ ዝወረደ ፊልምታት ይስራሕ ዘሎ ኣብ ሃገርና ስለምንታይ ኣነ ሲዘይርዳኒ ምናልባት ኩላትኩም ከምዚ ትዕዘቦ ምናልባት ንሓደ ክልተ ሰባት ቁርብ ደስ ክብሎም ይኽእል ይኸውን ግን ብዙሕ ህዝቢ ግን ደስ አይብሎኒ እቲ ስራሕ ምክንያቱ ስለምንታይ እቲ ሰብ ባህታታ ስለ ዝሰርሕ ዘሎ ኣብ ርእሲኡ ቶም ሰባት ገንዘብ ስለ ዘድልዮም ክኾኑ ይኽእል ካብ ዩቲዩብ ቁሩብ ኣታዊ ቁንጣሮም መቆሸሽ ይኾና ወላ ገለ ስለ ዘለዋ ንምርካብ ይጓዩ ይኾኑ ወይ ይደልዩ ይኾኑ ብኸምኡ ባህታታ እቲ ስራሕ ትሕዝቶ ዝጎደሎ ስራሕ ይስራሕ ማለት እዩ ስለዚ ብሙልናቶም ቶም ፊልም ዝዋስኡ ኣብቲ ናይ ፊልም ስራሕ ዝሰርሑ ዝሳተፉ ሰባት ብሙሎም ነዚ ነገር ዝበዕቱ ክሕዝዎ ይላቦ ማለት በዚ ኣጋጣሚ እዚ ብጣዕሚ ትሕዝቶ ዝወረደ ፊልም ካብ ምስራሕ ኣዚና ንቆጠብ ከም ካልኦት ነጥቢ ዝሰራሕዎ ፀገምን ድምፅን ስእሊ ኣሚን ፀገም ድምፅን ስእልን ካብ ኩሉ ካብ ዝተኸታተልኩ ፊልምታትና እቲ ዝገርመኒ ነገር ንሕር ኣሎ ንገለገለ ሰባት ቁሩብ ኣድቫይስ ክህቦም ይፍትነ ምናልባት
بزعبة بزح سبب أفلطه زي بقول لك هون خالي بزعبة فيلم تاي مالتيو كمي فيلم من البعض حدا سب سألكم وصل خالي وي سأل دمت انت رايكم وصل خالي فيلم قد سأل دمت انت رايكم فيلم مالتك قال بقالو تي ناي فيلم علامة و أتي حسب تبغى مالتي قال تي ارت كم يجيك بفيجوال جيركا نبه بفيجوال دمتن جيركا وي فيجوال جيركا خم يجيكا وي بتنقص أص فوتوغراف جيركا خم يجيكا نبه حزبي مغربيتي سئلي قل تتحسون تاي مثل كلمينا أو مخادع كم تتريوز لهم من البات أتوم أفيلم أزيهم تقدسوا سبات حدا مصحفتي بخمي مقدي كترخوا تقولوا تجزوا خم تقولوا وي كاب أمازون وي كاب إيباي قال ملا كله استحقوا لكم كفتني كم تتريوز لهم أتوم فيلم مكتفريت ديلي مالتيو إذا تريوز لهم مصحف أبزي لينك استحقوا لكم أبزي نايزي فيديو لينك نخلاتكم كتصفل كسر لكم كفتني إذا مصحف أبي كم ترخبا كم مدما من البات توم ناي ويدينج وي ناي مرأة سألي تسألوا وي فيديو تسرحوا انت عين سألي بخمية تتقوموا بملو حبريتها لكم هذا مالتيو انت تكسلوا لكم عبي انت مثل من البات بوك تسرحوا بلان كلوكم مخيل حساب كلوكم مخيل بزح نقرات مالتيو إذا تريوا أزر لهم بوك من البات أبكال حقرات على يلا نافلو طيب لينجن نازو كله زريعكم مزحفتي أب تحت اللينك كتصحفوا لكم كم يقركم تروحوهم تقولوا كمو درونز كم يقرنا نتكلم أبرئيسيو كاميرا لينس كم يقرنا نتكلم مالتيو كم تري وزر لهم ناي فوتوغرافي بزر لكم ناي درونز فلاي قلب لكم على زهاني زي تشوز ناتكم كاني هذا حبي اللي خم يقركم كتات دور مالتيو زي بزعبة ملوء حبريتها ناي فوتوغرافر ناي كم يقرنا لينس كن نصرح نقل وي بعلنا كم يقرنا لينس ولا درونز كم يقرنا بيل قبل نقل حبريتها ملوء حبريتها مالتي وي كم يقرنا درونز زنتري وند لون كواد كوبتر مالتي كم يقرنا نتكلم مالتي وي كم يقرنا نقل قللن مالتي قال زخا كم تري وند لهم جايد ناي ديجيتال فوتوغرافي which is هذا حجمة زلوا كاميرات مالتي كابز دي اس ال ار كسابزي ميرورلس كاميرات مالتي زحج زلوا مالتي حبريتها مول حبريتها بزعبو مالتي كم تريوا زلهم مالتي لازم كله ابزي لينك خغور لكم بخمي مقدي كم ترخبوا بخستاك عبركم كفتين دحر زي فيديو مالتي نتا كلايتي تحسو دمصن سلم كبره لكم كفتني اب هاجرنا زفر فيلمتات ناي دمصن ناي سلن ازيو تقمالو which is اب سلتاتنا قرب حزبي استوللون يخيل من البات استوللون يخيل ግን ካብ ብዙሕ እቲ ኮመንት ዘንብቦ ብዙሕ ሰብ ኣብ ድምፂ እንተዘይ ኮይኑ ኣብ ስእሊ ብዙሕ ተገዳስነት ዘይብሉ ክኸውን ይኽእል ኣፍልጦ ዘይብሉ ክኸውን ይኽእል ኣብ ናይ ሃገርና ስራሕ ፊልም 90% ናይ ድምፅን ናይ ስእልን ፀገም ኣለዎ እዚ ማለት ኣብ ስእልታትና ኣዝዩ ኖይዝ ንዛዕብለ ኣለዎ which is ወላ ኖይዝ ተዘይዓብለ ኣለዎ እቲ ዲቴይል ናይ እቲ ንስእሎ ስእሊ ግን ንኽትሪኦ ኣዝኻ ትሽገር ማለት እዩ which is ኣብዚ ገጾም ሞር ላይት ይበዝሕ ወይ ኣብ ግንባሮም ወይ ገለ ወይ ሻዶ ብድሕሪት ይመፅእ እዚ እቲ ናይ ስእሊ ፀገም እዩ ወይ ኣብ ርእሲኡ ናይ ፎከስ ናይቲ ካሜራ ሌንስ ፎከስ ሽግር ይፍጠር ላይክ ይኣቱ ይወፅእ ገለ መለ እንዳ ነቲ ሰብ ክስእሎ ከሎ ፎከስ እዚ ናይቲ أتقام عن كاميرا زي مفلات كخون خلي سلزي توم أبسئلي نواس أسبات قدمين أبتي سئلي نسأله لبوتا قدم مخدنا كاميرا أنا أبجزانا كن فتنا كلنا بعلنا كابون اليوم مسفتنا يوم بو مسعجبنا بتندل نجار كنسأله لنا خلينا إلا مسعجبنا مسفتنا يوم كابون أبتي زلينا لوكيشن نخيد مالتيو دمصها تسين مالتيو دمصي أكنت كفيلة كبلغ فتني كرداكم كفتني دمصي حالتي لك أهم زاربو زلهم تي ديالوج ويتي زرباكم كله تدمصي قال تي منقص عصات دمص له
نزي نجارات كم يجرنا خلتي أو واحدنا نتساب كم يجرنا مهنته هذا فيلم وهدتنا يدمتن ناي تنقص عواسي سئلن وهدتيو فيلم زجبرو وي فيلم زجبرو مالتي سلازم كابزين كتير حنتي أنا ندحر قولي لا نت فيلم عزيو يحاسيو مالتيو كمي مالته هذا سب وي هذا ودي وي حنتو قال لابس أرجع داتو وعزو خلو داتو وعزو خلو حجيتي سمع زجبو دمتي ندحر كوينو تدمتي سقومو خمسة لو نتسب بعينو ندارا خيا والله ندحر بدمت تزيسمي خيا نتي كتبلو زي لها وكتقول زي لها سرح أو ديل كيا لها مالتي سلازي كلاسيكال زي كونه ويزي انتاي زبال انسترومنتال ميوزك زي كونه كاتو زلو وي كال درفي وي زربا وي كال زي كونه كاتو زلو لك ندحر سب ينقصاصالو وك ندحر غبرالو لان خلك عتي ناي وك كنسولون كلالنا اكشن ابوغور ندحرالو تي اكشن يكسال زلو كال بودي ناتو هايكون يكسال زلو انتايدا يسوغو مالو نابي خيكم زلو نتسب كنغرو كنكلالنا يسوغو ندحرالو እግሩን ሕርሳላሎ ምስኡ خلك አትድምጹን ከመጽ خላሎ ለክ حمز ነገርኩም ማለት እዩ ካለ ምናልባት ጎባይ ሓኮር ንሕራሎ ጎቦ ሓኮር ኮሎ ዘሎ ዝገብሮ ድምጽታት ገለመለ ለክ እሱ ከመላቀላሎ ምናልባት በትክክል ድምጽ ዘይ ክንረኽቦ ንኽእል ንኸውን ድምጽታት ኩሉ ግዜ ባዕልኻ ካትፈጥሮ ዝኾነ ይኹን ድምጽ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ገዛና ነቲ እንደልዮ ነገር እንድሕር ናይ ሓንቲ ጓል ኣብ كشينا خوينا تسرح نهرلا كشينا انت نزلو نابنت بكير كله خل بيات كله يخل كار كله خل مانكاتات كله خل بزح نقرات كله يخل حجي نفسه وقف تي زسئل نزي نقرات بتخكل كريو خلالو نينا يسئل زلو انت يسئل زلو مان كان نحرسلالو مان كان نحرسل لالا ناي مان كان دمصلو نت ناي مان كان دمص بتخكل كسلو كالعلو خلالو تي دمصي تي تخكل دمصي ولا بغزون كوينم كملو اخللو از مالت تي دمصي تخكل ابتي لوكيشن قديهم مسكدو أبغزهم كأني لك تتركل دمتي نفاس زي بلو ويربشات زي بلو دمتي أبغزهم كوينم بعلم لك ما كان يحتل النيرة تمام كان أبغزهم كينم تادمت خمان كتوزع أبغزهم كوينم تتركل دمتي يقعد حوامه شو عنا الأوريجينال فيديو تادمت أتوه سلازين نتصور دمتي رحوم مالتي كله الزربة أبدأ زغدا زربات ديالوج إلمنتات قلله وكم زربة أبدأ نايت فيلم زربة أبدأ قلت قدمه يجي نفاسي أتوقعش قلوا وي نايت كبابي خدم ستات ونايت شرارو خون خل كم نايت ترين خون خل ناي مكان خون خل ناي معبل خون خل ناي بحري ونفاس خون خل بزح نجارات دمتي أتوقع ديت اللي هاي دمتي أتوقع لازم نجارات زي كل جزء كن كلا خلو خلنا نتي نتكملو شوتجان وي مايكروفون ديت كات وي كمزي بيجوغري ابزناتي يوتيوب مسبلكم زعبو قرب حبريتا قال عالو اواتهم كساك زغبر تقوليهم سلازي تي ديت كات كنت كم كنكلالنا مغنياتو نسو نتنفاس نخيبلو نتي جاست تي بقدمي زمص دايركشنال مايكروفون سلازونه تي شوتغان زبزحه جبت قدمي زمص امبر بتغون زمص نفاسات ايقبلني بزح غيزه سلازي نعو انتي كالا خللكا مالتي كاله منالبات اندحر ازيو نفاس علو خوين بتخبابي سقيلنا عينوصا قدم انتهي يمثل بعلنا ابغز ابدغه قدمنا ابدغه موصانا قدمنا ابتي لوكيشن مخدنا بعلنا ابغزا خوينا نفطنو نتي ناي دمصي كما يالو بخميك تكالا خلو تخيل ابغزا خوين كتفطنو شعو ندغهت كيل كلها بزح اي تشغرني حمالتي اوريدي سلاز فتنكا ابغزا انت يالو بخميك تكالا خلو سلاز فتنكا بزح اب شغريت اعطوني حق قدمت مسرح مالتي منالبات بزح غيزه يوصل يخون لعلي زخون يكون ነገር ግን نحنا عزينا قدسات كنكون كنكلالنا ابتي نسورحو سراح وي ابتي نسورحو فيلم مالتي انتزي كوينو ግን كل ጊዜ አብክሳራ ወይ ኣብ ሓደ ተመሳሳሊ ጌጋታት ክንነብሪና ማለት እንደህርክ ሳይ ተገዲስና ማለት እዩ ግን ከም ዝነገርኩም እቲ ናይ ማይክሮፎን እንታይ ዓይነት ማይክሮፎን ንጥቀም ኣብቲ ካለ ቻነል ያትኩም ብዛዕቡ ከተብሉ ትፈልኹም ቀድመ ሕጂ ብዛዕቡ ቁርብ ኣቢለ ነይረ ማለት መግለጽ ሂበ ነይረ ስለዚህ ናብታ ሳልሰይቲ ነጥበይ ክሓልፍ وحذف فيلماتنا كابي እዩ እንታይ ከይመስል فيلماتنا كابي ይመስል ወይ እንታይ ይመስል ወይ እንታይ ዝገልጽ فيلماتنا ወልሓንቲ ኣመጻጽኦም እቲ ቀደም በጊዜ ጣልያን ዝመጸ ኣብ 1930
27 ክሳብ 40 ዘሎ ኣብ ኤርትራ ፊልምታት ኣትዩ ኣብዚ ዘለኹ ዓዲ ኻኒ ኣብ 1888 ኣብ ሙሉእ ዩናይትድ ኪንግደም ዘይኮነ ኣብ ሊድስ ኣብ 1888 መጀመርታ ፊልም ኣብ ሊድስ ተራእዩ ማለት ኣብ ሙሉእ ኢንግላንድ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ 1889 ካኒ ኣብ ሎንደን ሃይድ ፓርክ ተሳኢሉ ማለት እዩ ከምዚ ይመስል ኣብ ዓድና ግን ኣብ 1927 ካብ 1920 ክሳብ 40 ገለ ዘሎ ክሳብ ኣብዚታት እቲ ናይ ፊልምታት ተጀሚሩ ኣብ ዓድና ማለት እዩ ምስ መግዛእቲ ጥልያን ዝመፀ ማለት እዩ እዚ ሕጂ ዘሎ ፊልምታትና ግን ኣዝዩ ኣመፃፅዋ ይርዳእካን እዩ ካበይ መፅኡ ንመን ዝመስል ኣይደነው ምክንያቱ እቶም ፈላጣት ምናልባት ናይ ከምኡ ክእላታት ሰባት ምናልባት ምድሕራልዮም ባዕሎም ይገልፅዎ ይኾኑ ሓደ መዓልቲ ግን ክሳብ ሕጂ ዋሕዚ ናይ ፊልምታት ካበይ እዩ ስለምንታይ እዮም ዝስርሑ ንመን እዮም ዝመስሉ ማነ ትግርኛ ስለ ዝተዛረቡ ኣብቲ ፊልም ናይ ኤርትራ እዮም ክትብሎም እቲ ቋንቋ ናይ ኤርትራ ክኾን ይኽእል እቶም ፊልምታት ናይ ኤርትራ እዮም ክትብል ግን ቋንቋ ስለ ተዛረቡ ናይ ኤርትራ ክትብል ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ናይ ኤርትራ ክንብል እንተኮይና እቶም ፊልም ናይ ኤርትራ ክመስሉ ኣለዎም ባህላዊ ነገር ክህልዎም ኣሎ ባህሎም ዝሓዙ ክኾኑ ኣለዎም እንተዘይ ኮይኑ ግን ባህሎም ናይ ኤውሮጳ ኮይኑ ትግርኛ ስለ ዝተዛረቡ ናይ ኤርትራ ኢልና ክንዛረብ ኣይንኽእልና እቶም ዝሰርሕዎም ኤርትራን ክኾኑ ይኽእሉ እቲ ፊልም ናይ ኤርትራ ክንብል ግን ከቢድ ነገር እዩ ምክንያቱ እንታይ ናይ ኤርትራ ዘብል ነገር እንታይ ኣለዎም እንታይ እዮም ዝመስልዎ ናይ ኤርትራ ብምንታይ እዮም ዝመስልዎ ክንብል ክንክእል ኣለና ምክንያቱ ሓደ ምናልባት ሰለፋ ቀሊዓ ወይ ዘየድሊ ኣካዳድና ተኸዲና ትኸይድ ምስቲ ባህሊ ዘይመሳሰል ዘይቃዶ ነገር ፊልም እንድሕር ሰሪሕካሲ ብኸመይ መገዲ ኢኻ ወይ መሻሽጣኻ ናይ ምዕራባውያን ኣካዳድና ናይ ምዕራባውያን ትሰርሑ ፊልም ገዛርሱ ባህሉ ገዲፉ ናይ ምዕራባውያን ባህሊ ዘንፀባርቕ ፊልም እንድሕር ኮይኑስ በየናይ መገዲና ናይ ኤርትራ ፊልም ክንብሎ ወይ ካብ ኤርትራ ምንጪ እዚ ፊልም ኢልና ክንዛረብ ንኽእል ስለዚ ኣብ ፊልምታት ሃገርና ኣዝና ክንጥንቀቕ ክንክእል ኣለና ንመን ኢና ንሰርሖም ዘለና እንታይ እዮም ክመስሉ ዘለዎም እንታይ ክትገልፅ ደሊኻ ዘለኻ ከተረድእ እንድሕር ኮይንካ መጀመርታ ንስኻ ከም ትልከ ኤርትራዊ ኢልካ ተዛረበሉ እቲ ፊልምኻ ንገዛርሱ ኤርትራዊ ክኸውን ክኽእል ኣለዎ which is ብኩሉ እቲ ባህሊ ንኤርትራ ክመስል ክኽእል ኣለዎ እንተዘይ ኮይኑ ኣካዳድናኻ ናይ ምዕራባዊ ገለ ቋንቋ ናይ እሺ ሕራይ ኣብ ሓደ መዓልቲ እንዳሓወስካ ናብ ገለ ተኸይድ ሓንሳ ከምኡ ዓይነት ባህሊ የለን ኣብ ኤርትራ ወላቲ ምክንያቱ ንሕና ፍሉጥ ቋንቋ ኣለና ፍሉጥ ባህሊ ኣለና ኩሉ ቋንቋና ባህልና ሳዕስዒትና መሸሽጣና ኣካዳድና ኣመጋግባና ኣነባብራና ናይ ኤርትራ ናቱ ነፍሱ ዝኻለ ባህሊ ኣለዎ እዚ ባህሊ እዚ እዩ ኤርትራዊ ዘብለካ እዚህ ኮይኑ ግን ሓንቲ ነገር ቆንጢርካ ስለ ዝወሰድካ ሳዕስዒት ስለ ዝወሰድካ ነዚ ባህሊ ናይ ኤርትራ ክትብል ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ሳዕስዒት ሓንቲ ክፋል ናይቲ ባህሊ እምበር ባህሊ ይኮነት እምበዓላ ግን ሓደ ክፋል ናይ ባህሊ እዩ ከምኡ ከዓ ኣመሻሽጣ ባህሊ ይኮነን ንበይና ባህሊ ይኮነትን ግን ሓንቲ ካብቲ ባህልታት ናይ ኤርትራ ሓንቲ ክፋል እያ ከምኡ ኣነባብራኻ ኣመጋግባኻ ክፋል ናይ ባህሊ ዳ እምበር በይኑ ባህሊ ሙሉእ ኣይኮነት ስለዚ ገለ ባህሊ ኢልና ንዛረብ ኣለና እዚ ናይ ኤርትራ ዝገልፅ ባህሊ ኢልና ንድሕር ንዛረብ ኣለና ቁርብ ኣብቲ ከባቢታት ናይ ኣስመራ ወይ ካብ ከተማታት ውፅእ ኢልና ኣብቲ ሃገረሰባት ዝካየድ ባህሊ እሞ ንራእዮ እሱ እቲ ኤርትራ ባህሊ ዝበሃል ንዑ ንራእዮ እንታይ ናብራ እዮም ዝነብሩ እንታይ እዮም ዝመስሉ ናበይ እዮም ዝኸዱ ከመይ እዩ እንታይ እዮም ዝገብሩ ማይ ክወርዶ ከለዉ ከብቲ ክውፍሩ ከለዉ እንታይ እዮም ዝመስሉ ምናልባት ኣብ ኤውሮጳ ከብቲ የለን ክኸውን ይኽእል ፊልም ኣብ ኤውሮጳ ክስራሕ ይከኣል ይኸውን ከብቲ ስለዘየለ ኣብ ኤውሮጳ ግን ንናይ ኤርትራ ዝመስል ባህሊ ክስራሕ ኣይከኣልን ማለት ግን ኣይኮነን እንታይ እዩ እቲ ባህሊ መጀመርታ ምፍላጡ የድልን ማለት እዩ ከብቲ ምውፋር ጥራይ ኣይኮነን እቲ ባህሊ ዝበሃል ሓደ ፓርቲ ዳ እቲ ከብቲ ምውፋር እምበር ካልእ እቲ መነባብሮኻ እቲ ኣካዳድናኻ እቲ መሻሽጣኻ ኣመጋግባኻ ምንቅስቓሳትካ ስራሕካ እዚ ኩሉ ኣሎ ነዚ ኩሉ ጠሚርካ ሓደ ነገር ክሰርሕ ብዙሕ ይከኣል ስለ ዝኾነ ማለት እዩ ናብታ ራብዓይቲ ነጥበይ ክሓልፍ ምወላ ወይ ስፖንሰር ንበሎ ኣብ ኤርትራ ምወላ ኣብዚ ሰዓት እዚ ኣዝዩ ደኺሙ ስለ ዘሎ ፊልምታትና ብዙሕ ምወላ ኣለዎም ኢልና ክንዛረብ ኣይንኽእልና ብኸምኡ ክኸውን ይኽእል ፊልምታት ሃገርና ኣዝዩ እንዳንቆልቆለ ትሕዝትኡ እንዳጎደለ ኳሊቲ ናይቲ ክስታዊ እንዳጎደለ ይኸይድ ኣሎ ምናልባት ብዙሓት ሰባት በዚታት የመኽኒ ይኾኑ እዮም ግን ኣነ
ابزيا انتي عباي نطبلاتني وي انتي كبل يدلي مالتي قدم مولا محتاتك انتي غافريخه مجمرتا لسوم مولتي زعقب صراح على كادو مجمرتا ابز كنمص كنكل علنا زبل امنت علنا مالتي نحنا لسوم مولتي سبات زعقب فيلم انت زي سرحينا تو مولتن سلمت امز مولخه نعم انت يزحقزو مالتها صراحتي نغاري كل جزء نغاري قعوت يدلي شيء يدلي خصب يدلي زي تخصو فيلم صوم انت رايا فيلم تقوحف نحر كوينا سلمتاي مولكا اي مولكاني سلازي تحستهم مجمرتاتهم فيلم تصرح بمولهم تحستهم اطيهم شعو مولا حتتهم قدم فيلم مسرحهم مولا ايتحتتهم مغنات جيجا سلازوخنا بزوخنا عالمكم سلازي يله قدم يسرح شو يها موالي تدلي فيلم كحما عند حر كوين موالي تركبنيها ازي كن اب هيوتنا ازينا كنتقومل زلنا نغاري كنلوم دو زلنا نغاري مخنياتو كل جزء وددري فيلم مسرح وددري اب عالم كساب زلها كل جزء تواددار تكون كتقلالك لوم بلو صراح كتفر تخليها صباح ميبي بلو صاي كتفر تخل تخون دحر صباح كن صبح كتفر تخل تخون جيجاتات كتعرين كمالتي علو جيجا كل جزء منابرتناي خالي جيجا هتفصم منبر نتا جيجات ادق ما يبلكان ግን هذا مع الخالي جيجا ግን يفصم معناته ሰብ ካብ ጌጋ እንደተማሃረ ዝነብር ጌጋ ይዝምህረካ ናይ ጋገን ዝብል ሰብ የለን ስለዚህ የለኻ ብዘይቃ ሓደ ፈጣሪ ማለት እዩ ናብታ ሓምሸይቲ ነጥበይ ካኣቱ ኣፍረይቲ ፊልምታት ኣፍልጦም ብዛዕባ ኣሰራርሓ ፊልም እንታይ ይመስል ብጣዕሚ ኣገዳሲትን ከባድን ሕቶ እያ كسب حجي اب يرترا بزح فيلمتات نفريم كسب حجي جن توم زفري فيلم بزح قدرتات اللهم بملو مالتي جن بنا يرترا عمي كما يوم إلنا ندهر حسيبنا كسب كاب بملو زناي تسعات كساب زكلتا شحن حموشتن أربعتن وشدشن شوعتن كساب زنبرة فيلمتات من البات دحن يمثل نيروت فيلمتات مالت طعي فيلمتات يفر نيرو بدحريقن أزيو من دات بالا شو متيو كنت عنتو إذا تقصكم من البات نيمو ولا خون خيل وي من البات ناي تقدر سنة كون خيل وي بزح نتبتات كله خيل توم أفريتي فيلم وي بروديسرات هذا معناتي كم زوج نقولكم جيزة مسترخبة من البات وي قال يقول صوي يخونو نلوم مجن كم زوج نقولكم زلهم فيلم تات دايركتراتنا عندنا وي فيلم أفريتي وي بروديسرات يخونو وي كاميرا مانات قال أفلوتو ناي فيلم اللهم دو أسرارها كم يمثل تاي فيلم أفلوتو اللهم دو تاي لكم ني بالجنرالي ثلاثة سلسلات كله يقول أفلوتو اللهم بالجنرالي جن بحفش جن زلوا يلن مهنيته هجرنا ناي تواصل يكون ناي فيلم أسرار هم بتمرت السلازي اللي مالتي حجي من البات بمنجستي يرترا استدلوا حدا نقول كله خلي أبز 4 جزء سمع أخو مالتي جن كسب حجي ناي بحكي بروفيشنال يخون سرح كسب زي ترعيه وزي تجمره قالوا إنك نزارب زي دفر يكون مالت انتايو سو تي بروفيشنال يلنا نقولتو مخنياتو هذا فيلم كسرح كله مجمرتاتي كم تعنتو إذ نقولكم تسأل انتاي يمثل ان متى إذ قلت تي هيستوري ناي تترخى انتاي يمثل كمي عارعي مو كمي جيرون ديفلوب جيرون متي ترخى بعلو تي تاريخ نايتا سرح مالتيون كمي جيرون ديفلوب جيرون مو وسانيو تي أزرار بعد تقوم لك على انتاي يمثل أبريسيو كمي انتاي موسيقى أم تطعيمه ما بو كمي يزقلت موسيقى تي سألان قدارسو انتاي يعني شات تطعيمه ما بي نماني قلت كمي قرنتي سري قلتو تي أوديو كمي يقدح تي نتسارناتو تكواليتي دمرنا يزو كله علو بروفيشنال زبلو من قدتات مالتي وحادا معانتي بتخكل انتاي تي أوديو زبهل تي ميوزك زبهل وي ساوند زبهل انتايو كأتو زينبرو نابنت حدا غزا ندحر من البات كتأتو لها زفرح غزا ندحر كوينو وي هورر فيلم وي كم نايو زفرح فيلم صارح ندحر لها كتفرحو زي تخلطهم كانت سب حدا ساوند كله لو زفرح
ጥራይ መርኣይ ዘይኮነ ተሰብ እናፈርህ ከኣትኸሎ ኣክሽን ክገብር ከሎ ዘፍርሆ ድምፂ ክፍጠር ክኽእል ኣሎ እቲ ድምፂ ብዙሕ ግዜ በዘን ትሪእዎን ዘለኹም ሚኒ ኪቦርድ ገለ እዩ ዝስራሕ እቲ ዝበዝሐ ማለት እዩ ሓደ ማዓንቲ ብፕላን ቀስ ገይረ ክሳይ ከሪአኩም እሱ ጥራይ ዘይኮነ ብሓፈሻ ታይቲ ሳውንድ ዝበሃል እቲ ንፊልም ዝስራሕ ሳውንድ ብምሉእ ካብቲ ቅድምቲ ሂስትሪ እንታይ ይመስል ብድሕሪኡ እቲ ንዕኡ ክገልጽ ዝኽእል ሳውንድ ብኸመይ መገዲ ክንሰርሕ ንኽእል ኣብ ዝቕፅል መደበይ ፅቡቅ ጌራ ኣስፊሐ ከገልፀልኩም እየ ምስ ቱቶሪያል ናቱ ማለት እየ ምስ ሓደ ማለት ክልስን ብተግባርን ከሪአኩም ክፍትንያ ኣብ ዝቕፅል ክስታይ ማለት እዩ ብዓብዩ ግን ምድምዳሙ ዝኣክል ግን ኣፍልጦ ኣብ ኤርትራ ብዛዕባ ኣሰራርሓ ፊልም ኣሎ ዶ ተባሂልና መልሰይ የላን ምክንያቱ የብሎምን ምክንያቱ ቤት ትምህርቲ ስለዘየለ ስለዚ ኤክስፒሪየንስ ኣለዎም ኣፍልጦ ግን የብሎምን ስለዚ ምናልባት ብሓደ ክልተ ብዝረኸቦ ንእሽተይ ኣፍልጦ ይሰርሑ ኣለዉ ክሳብ ሕጂ ይቃለሱ ኣለዉ ስራሖም ከፅቡቕ ድዩ ምናልባት ኣብ ገለ ቦታ ናይ ኣሜሪካ ናይ ፊልም ፌስቲቫል ኣዋርድ ወሲዶም እዮም ገለ ክትብሉ ትኽእሉ ኢኹም ያ ግን ኣበዮም ኣዋርድ ወሲዶም እዚኣ ተቐዳሚት ዓባይ ሕቶ እያ ኣብ 500 ፊልም ዝዳለወሉ ወላ 2 ፊልም ዝዳለወሉ ቦታ እዮም ኣዋርድ ወሲዶም ፊልም ፌስቲቫል እዮም ኣዋርድ ወሲዶም ወይ ኣብ ሆሊውድ ከይዶም ኣዋርድ ወሲዶም ወይ ኣበይ እንታይ ማለት ስለዚ በበይኑ እቲ ክብደት ናይቲ ፊልም በበይኑ ኩሉ ግዜ ምክንያቱ መምዘኒታት በበይኑ ስለ ዝኾነ ስለዚ ብከምዚ ጌርኩም ተረድዎ ኣብ ኤርትራ ብዙሕ ተመክሮ ተዘይኮይኑ ብዙሕ ፍልጠት ዘሎ ኣይመስለንን ናብ ተሸርሸቲ ነጥበይ ከኣቱም ዕንወት ፊልምታት ኤርትራ መን ይተሓታቲ ብዙሕ ግዜ ከምዚ ሰባት ሸለል ኢሎሞ ይሓልፍ እዮም ብዙሕ ግዜ ኣብዚ ዕንወት ናይ ፊልምታት ዘይኮነ ብሓፈሻ ናይ ኩሉ ሙዚቃ ይኹን ወላ ፊልም ገለመለ ቀዳማይ ተሓታቲ መንግስቲ ኤርትራ እዩ ምክንያቱ ኣብ ሜዳ ኩሉ ነቲ ናይ ገሊ ፕሮፓጋንዳ ኢሉ ብዙሕ ፊልምታት ይኹን ደርፍታት ገለመለ ብጣዕሚ ኣዝዩ ሓያል ደርፍታት የፍሪ ነይሩ ኣዝዩ ሓያል ፊልምታት ከዓ የፍሪ ነይሩ ማለት ሓፀርቲ ድራማታት የፍሪ ነይሩ ሕጂ ስለምንታይ ከምኡ ዘይተደለየ ስለምንታይ ሕጂ ግን ጠጠው ኢሉ ንህሪልና ወላ ሓደ መልሲ የለን ካልኣይ ብምልኦም እቶም ኣብዚ ስራሕ ዝሳተፉ ሰባት ብዓብኡ ተሓተቲ እዮም ስለምንታይ እንታይ ዓይነት ስራሕ ከነፍሪ ኣለና እዚ ስራሕ እዚ ንዓና ይገልፀልና ዶ ከይበሉ ብስምዒት ተወጢሮም ሽም ንምርካብ ወይ ናይ ዩቲብ ሰሊ ቁንጣሮ ንምርካብ ዝገብርዎ ጉያ ሃታ ገለመለ ነቲ ፊልም እንዳባለሸዎ ገለ ይመፁ ኣለዉ ስለዚ እዞም ክልቲኦም እዮም ተሓተቲ ማለት እዩ ፊልምታትና ንባህልታትና ይውክል ዶ ሸውዓይተ ነጥበይ ማለት እዩ ሓደ ፊልምታት ኣብ ኤርትራ ስፔሻል ኣብ ኤርትራ ስራሕ ሓደ ፊልምታትና ቁርብ ምስ ባህሊ ኣዝዩ ፅቡቕ ምትእስሳራት ዘለዎም ፊልምታት ዝተሰርሑ ኣለዉ ኣዝዮም በዚ ኣጋጣሚ እዚ ብጣዕሚ ነቶም ባህልታት ናይ ኤርትራ ኣተኪሮም ኣብቲ ናይ ባህሎም ኣብቲ መንነቶም ኣተኪሮም ዝሰርሑ ሰባት በዚ ኣጋጣሚ እዚ ብዘይገድስ ፍልጠት ይሃልዎም ኣይሃልዎም ተበግሶም ጥራይ ልዕሊ ዝኾነ እኹል እዩ ዝበዝሐ ፊልምታትና 70 ወይ 80% ናይ ፊልምታት ሃገርና ንባህልና ኣይውክልን እዩ ምክንያቱ ንባህልና ስለ ዘይመስል ማለት እዩ ምክንያቱ ከምዚ ዝነገርኩም ብሃታ ብዘይ መፅናዕቲ ሪሰርች ኣይግበርን እዩ ኣብቲ ቦታ ከይዶም እንታይ መስሉ ሓደ እቲ ሕብረተሰብ እንታይ መስል እንታይ ጥቀም ብኸመይ ዝነብር ሪሰርች ኣይተገበረ ብስምዒት ስለ ዝስራሕ ቁርብ ምስቲ ባህሊ ኣዝዩ ምርሕሓቕ ኣለዎም ስለዚ ፊልምታትና ቁርብ ኣዝዮም ካብ ባህልታትና ኣዝዮም ዝረሓቑ ኮይኖም ይስምዑኒ ማለት እዩ ሸሞንተ ስነ ጥበባውያን ኣብ ስራሓቶም እንታይ ለውጢ ኣተኣትዮም ኣነ ፊልምታትና እንታይ ስራሓትና እንታይ ለውጢ ወይ ፊልምታትና እንታይ ለውጢ ኣተኣትዮም እንድሕር ተባሂልና ምናልባት ካብ ዓባይ ቪድዮ ካሜራ ናብ DSLR ወይ ናብ ሚሮርለስ ካሜራ ንእሽተይ ኮምፓክት ካሜራ ከምዛ ትሪእዋ ዘለኹም ሰጊራ ናብዚ ሰጊሩ ማለት እዩ ስለዚ ካልእ ለውጢ ንዓይ ትራየንን ፊልምታት ብዙሕ ለውጢ ኣይረኣኹን ምናልባት
اذا خاني جيزه زومصو كون خلي بعلم تبغيسهم دليموس زي كون خلي وي مناي باجت كوداي كون خل ግን ከም ዝነገርኩም ካሜራ ጥራይ ዳ ተቀይሩ እምበር እቲ ፊልምታት ትሕዝቶ ስለ ዘይብሉ ዝተቀየረ ዝተለወጠ ዝማዕበለ ነገር ኣነ ክሳብ ሕጂ ኣይረኣኹን ወላ ሓንቲ ብጣዕሚ ዘሰክፍ ነገር ስለ ዝኾነ ማለት እዩ ካሜራ ግን ተቀይሩ ክኾኑ ይኽእል ካሜራ ተቀይሩ ማለት ፊልም ተቀይሩ ማለት ኣይኮነን ኩሉ ግዜ ኣብዚ ሰዓት እዚ ብፍላይ ኩል ናይ ዝኾነ ሰብ ዝሓዛ ሞባይል ኣዝዩ ፅቡቅ ስእሊ የውፅእ ማለት እዩ ፅቡቅ ስእሊ ኣሎ auto ጌርካ ስእልካ ትስእል ብጣዕሚ ፅቡቅ ስእሊ ካብቲ ሞባይል ይወፅእ ልዕሊ ተን ካሜራ ከማን እጂ እንታይ ትፍልሊ ተን ካሜራ ልዕሊ ሞባይል ስእላይ ስእላን ኮይነን ኣይኮነን ኣጠቃቅማ ግን ክትፈልጠን የገድደካ ማለት እዩ ስለዚ ኣፍረይቲ ፊልምታትና ለውጥታት ኣምፅኦም ትብል ሕቶ የለ ካሜራ ለውጦም ኮኑ ክልዮም ስራሕ ግን ኣይቀየሩን ለውጢ ኣብ ፊልም ኣይእተውን ስለዚ በዚያ ክድም ድማ ተሻይት ማለት ዝደጋገም ጌጋታት ፊልምታት ሃገርና ዝተመሳሰለ ሓደ ተመሳሳሊ ትሕዝቶ ካለ ናይ ድምፂ ናይ ስእሊ ረበሻታት ኣብ ዝኾነ ፊልም ዝደጋገም እዚ ጌጋታት ዝበኸመይ ንፍውሶ ያትብል ተሻይቲ ስለዚ ክንፍውሶ ዓቲብና ክንሰርሕ እንተሰሪሕና ጥራይና ግዜና ብግቡእ እንድሕር ተጠቂምናሉ ፊልም ከፍርየ ኢልካ ምብጋስ ዘይኮነ ቅድሚ ፊልም ምፍራይካ ግዜኻ ከመይ ጌርካ ትጥቀመሉ ከተርዳእ ክትክእል ኣለካ ብዛዕባ ፊልም ከተፅንዕ ክትክእል ኣለካ ኩሉ ግዜ ከተንብብ ክትክእል ኣለካ ኩሉ ግዜ ክትፍሕተር ክትክእል ኣለካ ኣብ ኮምፒተርካ ዲኻ ከተንብብ ዲኻ ዘለካ መፅሓፍ ገዚኻ ዲኻ ክትርኢ ዘለካ ካሜራ ገዚኻ ትሬኒንግ ዲኻ ክትገብር ዘለካ ቱቶሪያል ዲኻ ክትርኢ ዘለካ ብብዙሕ መገዲ ክትመሃር ይከኣል እዩ ብብዙሕ መገዲ ነዚ ነገር እዚ ክንፍውሶ ንኽእል ኢና ግን እንድሕር ተሃዊኽና መዓልታዊ ናይ ዩቲዩብ ሰብስክራይብ ንኽበዝሕ ኢልና መዓልታዊ ፊልም ነፍር ንህር ኣለና صباح نقول عبيت سبت عم نخون اللي جذا وي عبيتي أكثرات وي درست وي دايركترات وي فيلم أو سينماتوغرافر تكون أو الفوتوغرافر تكون تخلي زخانة يكون هاي الدرجة متبت صحها من البا بربخامو بترتب استبقى سبب العلي كبت صحبت عمي أشجاري جن تبت هنا ولا ما بت هنا ولا شو أنا الزفريو فيلم صباح نقول كريو خلة تميلز خلة خلة بتعمي شيء منه سلمتاي معسي سرحيد فيلم زو صارحين برا نقلي بسلمتاي بحتى بترتب سلسلة سرحة تحسته يقول له بزح كأسمع زقبو خم بما زقبو ناس بحال ما يسيلك خي زقبو أدي وي ندخلها بدي نابنتها بأوروبا سرح فيلم ندحر فينا زبزح فيلم تد لك حنت كاميرا تمت كان ذات ريوة أوتوماتيك كستايلو شعرو أزيد خفته بعد غسلت غلت كاميرا أمتيها كانت ريوة مالتي أوتوماتيك كسل قليل تجمع يبلن كم تريو هذا له that's it كم زي رخص له خلي ولا حنت بزح شجر زلو ايكون مالتي هجي تايو ግን استوديو تي كاميرا مالت ወይ ስለምታይም ቶም ነዛ ካሜራ ዝሰርሑ ሰባት ኣብቲ ካሜራ ብዙሕ ምርጫታት ሂቦምና ወይ አማራጺ ገረሙልና ስለምታይ ክንጥቀመሉ ስለዘለና ምክንያቱ ነታ ካሜራ ንሱ አገዳሲ ነትጽኡሎ ስራሕ ነትጽኡሎ ስእሊ ንሱ ትውዘሎ ምርጫታት ብጣዕሚ አገዳሲ እንታይ ትንቀር like ab واحد برهان زلو كباب خير كاسل كلها انت تتقام عليك انت لينس كتقام عليك تفلت كتكل عليك تاي ابشور كتقام عليك وانت ايسو كتقام عليك تفلت كتكل عليك وانت عند كاميرا كتقام عليك تفلت كتكل عليك انت زي فلتك انت زي غورغير كانت كاميرا بعلها انت زي غورغير كل جزء تريننج انت زي غير كانت تفلت يتخلني ها تفضل لك هذا المنقد يله حانت انت كم زنقولكم وي كيوتيوب مرايو وي كجوجل منبابي وي كمصحفتي انبيبكا تزيد لك فلت اتركب مونتي هيس كذا الله ነገር ትጥቀመሉ بعبي ግን بعلينا براكتيس አገዛ ክንገብር ክንከላለና እንታይ ስእልን ስእላለና እንታይና እንደል ዘለና እንታይና ህንጽባረቅ እንደል ዘለና ኩሉ ግዜ ፕራክቲስ ተዘገርና ጽቡቅ ነገር ከነ ማዕብል አይንኸልና ፕራክቲስ ክሳብ ዘይገበርና ግን ከምታ አንተ ወይ ነገርኩም ለውጥታት ከነታቱ ኣብ ፊልምታትና አይንኸለኒና በታዘላታ እንደህር ኩሉ ግዜ አውቶ እንደህራለ አውቶ ያ ኩሉ ግዜ ከመገርና ማኑዋል ንገብራ ነቲ ማኑዋል ካብ አውቶን ላሊ አውቶን 98 ሚታው ወይ 97 ሚታው ጽቡቅ ስእልህ በቃ እንደህር ኮይኑ በት ማኑዋል ነህና ግን 99 ወይ ሚቲ ከነምጽህ እንከላለና ከመገርና ጽቡቅ ስእልህ ከነምጽህ እንከላለና ለልት አውቶ ሕጂ እዚያ ዘይትርዶ ሰብ እንደህራሎ ቁርብ ጸገም ናይ ኤክስታ ያለው ማለት ናይ ካሜራ አጣማው ብዙ ጸገም አለው ማለት ነው ብስተኻልና ግን እዚ ነገር ኮንክንት ከምክንከላለና ስለዚህ
كلاتنا اتي اوتو زبال قريفنا بمانوال كنسل كنكلالنا كاميرانا انتايا كمينا انتاي صبو سيل كنسل زلنا انتاي لينس يزدلينا سائل كذا حسرلك لينس ايكون كانت تغزو خلاها F4 لينس نحر غزي خانتي F4 لينس نمنتي حتتقملو the most F4 لينس كتقم كلها امور برهان زلو طري حتتقملو اب صلمات F4 لينس كتقم يبل كان سلمت سل بزح نويز ወይ ብዙሕ ረባሽ ስእሊ ስለ ቀዲሕልካ ማለት እዩ አገዳሲ ስለ ዘይኮነ ብዙሕ ብርሃን አይቱኒ ታይዳ ውሕድ ብርሃን ይዝውቱ ስለዚ ውሕድ ብርሃን ስለ ዝውቱ ኣብ ጸልማት ውሕድ ብርሃን እንድሕሪት ይኻ ብዙሕ ረበሻ ዘለዎ ስእሊ ካትውቱ ማለት እዩ በኻለ ቋንቋ ወይ ሞር ኖይዝ ዘለዎ ስእሊ ካትወስድ ዘለካ ማለት እዩ ስለዚ እንታይ የድልየና ማለት እዩ 1.4 ወይ 1.2 aperture ክሳብ 2.8 aperture ዘሎ ሌንስ የድልየና ማለት ኣብ ጸልማት እንድሕር ስእሊ ንስእላለና ማለት እዩ እዚ ነቶም ሲኔማቶግራፈር ወይ ቪዲዮግራፈር ይዝሕብረኩም ዘለኹ እነቶም ምናልባት ስእሊ ትስእሉ ኸኣኒ ካብ 2.8 ክሳብ A4 ولا انت تطعمكم فلاش ግን እንታይ ዓይነት ፍላሽ ክትሕዙ ለኩም ስፒድ ላይት ማለት እዩ እንታይ ክትሕዙ ለኩም ክትፈልጡ ትክእሉ ለኩም ማለት እዩ ክትፍትኑ ለኩም ኣብ ገዛ ቅድሚ ምኻድኩም እዚ ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ማለት እዩ ኣስራይቲ መኒ ስነ ጥበባዊ ስምዒታዊ ወላ ተውህቦ ዘለዎ ሰብ ትብል ነጥብ እያ ማለት እዩ ኣነ ብናተይ ኣረኣእያ ወይ ብናተይ ተሓሳስባ ማለት እዩ ከም ሪተይ እቲ ተውህቦ ዘለዎ ሰብ እዩ እቲ ስነ ጥበባዊ ዝበሃል ኣብ ርእሲኡ እንታይ እዩ ክንስሕቶ ዘይብልና ክንዝንጉዕ ዘይብልና ነገራት ብተውህቦ ዝመፅእ ነገር ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ነገር ተረሳዒ ኣይኮነን ወይ ባዕልኻ ደስ ኢልካ ተቕይሮ ነገር ኣይኮነን ተፈጥሮኻ ተውህቦኻ ስለ ዝኾነ ከምኡ ኢኻ ተፈጢርካ ከምኡ ኢኻ ተዋሂብካ ስለዚ ነዚ ነገር እዚ ተማዕብሎ ይከኣል ይኸውን ካሃድም ካብ ነብስኻ ግን ኣይከኣልን ንስኻ ስለ ዝተፈጠረ ማለት እዩ ከምኡ ኢኻ ተፈጢርካ ከምኡ ኢኻ ተዋሂብካ ሕጂ ካልኦት ሰባት ምናልባት ብሞያ ወይ ዘጥረይዎ ስነ ጥበብ ክኸውን ይኽእል ወይ ብስምዒት ዝመፁ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም እዞም ሰባት እዚኦም ከምቲ ሓደ ብተፈጥሮ ዝተዋህቦ ወይ ተፈጥሮ ወይ ብተውህቦ ነፀጋ ኣምላኽ ይኹን ዝተዋህቦ ከምኡ ክመፁ ይኽእሉ ዶ ብተመክሮ ወይ ብፃዕሪ ክመፁ ይኽእሉ ዶ እንተኢልኩምኒ ኖ ኣይክእሉን እዮም ክንዶ ክመፁ ኣይክእሉን እዮም ምክንያቱ ሓደ ተውህቦ ዘለዎ ኩሉ ግዜ ቀዲምካ ኣብ ቅድሚት እዩ ዘሎ ኩሉ ግዜ ኣብ ትቕድሚኻ ኣሎ ብዘይ ፕራክቲስ ብዘይ ትሬኒንግ ብዘይ ገለ ኣብ ትቕድሚኻ ኣሎ ሶ ሓደ ግን ፕራክቲስ ገይሩ ከርክቦ ዘሎ ተኽእሎታት ኣዝዩ ፀቢብ እዩ እሱ እውን ልክዕ ንዓኻ ጠጠው ኢሉ ይፅበየካኒ ኩሉ ግዜ ትሬኒንግ ገብር ፕራክቲስ ገብር ኣብ ርእሲ ተፈጥሮ ኣብ ርእሲ ተውህብኡ ማለት እዩ ስለዚ ቅድሚኻ ነዊሕ ሰጉይሙሎ ማለት እዩ እቲ ሓደ ከዓኒ ንዑ ንኸርክቦ ምናልባት ላዕሊ ታሕትን ህርዲ ክብል ይኽእል ይኸውን ግን ተውህቦ ተዘይብልካ ምናልባት ክስጉሞ ትኽእል 40 ሚእታዊት ክኸውን ይኽእል ወይ 30 ሚእታዊት ክኸውን ይኽእል ልዕሊኡ ግን ክድይብ ኣይክእልን እዩ ምክንያቱ የለን ብቕዓት የለን ኩሉ ግዜ ትትገብሮ ብትሬኒንግ ክሳዓቡ ኣብፅሒካ ኣሎ ካብኡ ንላዕሊ ግን ከሰጉመካ ኣይክእልን ምክንያቱ ተውህቦ የብልካና ከምኡ ስለዚ ኩላትና ብስምዒት ናብ ፊልም ቅድሚ ምስራሕ ምእታውና ወይ ስክሪፕት ወይ ናይ ሓደ ፊልም ፅሑፍ ክንፅሕፍ ቅድሚ ምጅማርና ተውህበና ክነለለ ክንክእል ኣለና እንታይ ተውህበና ኣብ ተውህበና ከዓኒ ግዜና ንጠቐመሉ ኣብ ተውህበኻ ከይድካ ምስራሕ እቲ ዝበለፀ ነገር እዩ ግዜኻ ትጥቀመሉ ምስ ጀመርካ ጥራይኻ ተውህበኻ ተለሊ ኩሉ ግዜ ክትሓስብ ክትክእል ኣለካ ተውህበይ ኣነ እዚ እዩ ኢልና እንድሕር ክነለሊ ጀሚርና ኣዝና ክንጥቀም ኢና ኣብ ተውህበና ከዓ ኣዝና ክንሰርሕ ክንፅዕር ክንክእል ኣለና ብኸምኡ ኢና ዕዉታት ሰባት ንኸውን እምበር ሓደ ጄምስ ካሜሮን ዝበሃል ሓደ ፊልም ወይ ሲኔማቶግራፈር ወይ ዳይሬክተር ኣሎ ዕዉት ሰብ እዩ በቃ ኣናኻ ንዑ ክመስል እየ ኢልካ ስለ ዝተመናኻ ትበፅሕ ማለት ኣይኮነን ከምኡ ዝበሃል ነገር የለን እሱ ክበፅሕ ከሎ ተመኒ ይኮነን በፂሑ ክሰርሕ ሰሪሑ ፅዒሩ ደኺሙ እዩ ናብኡ በፂሑ ሓደ ዓለም ዘይረኣየቶ ነገር ንዓለም ሒዝላ መፅኡ ንሕና ከዓኒ ናብቲ ቦታ ክንበፅሕ እንድሕር ኮይና ኣብቲ ዘለና ተውህቦ እንታይ ከነምፅእ ኣለና ሓደ ዓብ ነገር ሓድሽ ነገር ዓለም ሒዝናላ ክንመፅእ ኣለና ንሕና ክንፀር ክንክእል ኣለና ግዜና ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኣብዚ ቦታና ኮይና ግን ግዜና ክንጥቀመሉ የብልናን ኣብ ቦታና ኮይና ግዜና ንድሕር ተጠቒምናሉ ልክዕ ከምቶም ንሓልሞም ሰባት ክዕወት እዮም ኢልና ንሓስቦም ሰባት ክንዕወት ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ንሎማዓንቲ ዝነበረኒ እዚ ይመስል ማለት እዩ ቅድሚያ ሓንቲ
نتبي جميرة لكم نيرة بزعبة جيزة مالتي كابز تعجبكم مالتي نمنتينا من الباتنا أبزح ناي حبشة حبرتسب كابز تعجبكم بجيزة كل جيزة نلاقت مالت نيش سرح سريحة شو ما تسعدها سريحة ويا سرطة تسعد سريحة نقوي خا جزات خير كابو تعرف قال ملا إنجيزة خسترفة نبندش شاوي نداقلي شجارة قال ملا قال تحلفه وسلم تايز نجار زي كتعرف زين دلي وي كنا عقته زين دلي مهنيته أنت تردينا نحنا جيزنا جيزة بزحنا جيزة نتف من الباتم هفتا ما تقول كم زي أنا نسخ من نحسبه جن أي حسبون سلم تايم زي حسبون تهلكم لي هفتام كل جيزة يقولون هفتام سلي زلوا جيزة جن يقولون من البات نقول لهم كرداكم خلنا نقول لهم أنت ترديكم جن بخمسة خرداكم كل جزء هفتامات نحرسوا لكم لهم وي عبيتي فلوت السبت بصراحة يجي يوم سلا زحلو فوا انترفيو تقبروا ملكات خير وي قلت حتى مو شو انت يبلغها سلي حطوها كم تخافلني دي هقدم يبلغها حجي سلام انت تخافلني يلوم زحطهم زلهم يسلكم سلس دليل يكون تجيزا معرخ ندي كبر مخان كنا برخاص للدليل كبر سلخ حطوها معناته تجيزا بخونتو اي لا قلت لنا من البات أنا يكون وينسهم كان أنت نحتت نيرنا انترفيو خبرك كانت تقول لنا حدا نبي بي سي غازيتنيا وي قال ما تقول لنا اوكي حراي قال نقول حجبنا انت قبر نسو نغزارسو حدا عاب ነገር ሒዙ ይخيዳلو ይጥቀመሉ ለጊዜው ወይ ስሩሕ ሰደው ፈለሉ انا نسهم ግን ወላ ሓንቲ አይተኸፈልና ነገርን ጊዜና ንዑሸይትናሉ ማለት እዩ ጊዜና ንዕቡ ኮንተ ብነጻ ሂብናዮ ንሱ ጊዜና ሒዙ ይخيድ ገንዘብ ይقبلሉ ንስነትናትና ጊዜና ስለዚህ نحنا جيزان يشطلهم بنتا وي جيزان هبهم بنتا نسوم كان جيزة يجوزو خبانا مالتي حجي حفتام جيزة يجوزو كل جيزان دخل جيزة يشيد جنزب يتكاي جنزب يمتسي يخيدن يمتسني جيزة حنس أنت خيدو أي ملسني أي متسني جيزة ريبليس عنقورنا جيزة يخيد راي أي ملسني انت هيدا جنزب جن لو مخصونا تخل كتروح بتخل صباح تقوى تخيل هالجيزة أشجار جنزب تقوى تخيل هالصباح جيزة جن كم جنزب عين تقوانينا أنت خيدو خيدي سلازي نحنا كل جيزة تنقعتكم كونزر لنا عم بناي سبات جيزة كن كلالنا عم بناي نفسنا جيزة عزينا كن كلالنا الجيزة نحنا خنجوزا خمسين خيل تتوقع نبلا خمسين خيل مونيتر كن جورد خيل طوينا ولا حنتون جورا خمسين ساعات كنت طوينا خيل كنت طوقنا خيل كن عرينا خيل جيزة كن عين غيرنا عين عرينا عين طوقنا سلازي تاسعات كلكم كله تي جيزنا تاسعات هيكون كلكم تاسعات أبغانا تا بيدنا زلا نجر كنت قوينا خل نخونا بتزدلنا ساعات ست كن جبران خلينا نعم كنت قوينا خلنا نتيجة جيزة كنت قوينا خلنا عين غيرنا نتيجة زبلنا أنا تاسعات نملا مبر تاسعات بزبلتنا يكون نتيجة جيزة نملا سلازي كن رد عن كلامنا جيزة بتعمل قداسيو كنت كلامنا خلنا مهر كن كلامنا جيزة بتعمل قداس سلطانة جيزنا أبصرح نعرفه كلنا كل جيزة كن معبل ندل ندحر كوينا جيزنا أبصرح نحلفه جيزنا مزر دعنا تراي قال قطرة كل جيزة قد موطرة دامبر دحر قطرة عين خير حدا راهم بناي سبات جيزة عين اللاجت بالجام حدا راهم بزقصل بخاله أرستاثن ونتبتات قصابنا الراغب مساهم سنحو أرون نزمد بروح مشت